أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفروا. آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ہر دم خدا نو یاد کر ایویں عمر نہ اپنی برباد کر. مرن تو پہلا یہ جند آزاد کر. گل سن میری ہے بے خبر گزر گئے جس نے بغیر تھماں دے آسمان چھت بنایا پاک او ذات جس پانی دے اوپر مٹی دا نشان بزر فرماندے نے اتنا کھاؤ جتنا ہضم ہو جائے اتنا پڑھو جس پر عمل ہو جائے اتنا سناؤ جتنا کوئی شوق سے سنا. بزرگ فرماندے نے اللہ جو کرتا ہے وہ بہتر کرتا ہے. ساری سمجھ آوے یا نہ آوے ساری عقل محدود ہے. جڑا عقلاں کا مالک ہے ساڈے نال تا ایک دوے تو دعا بندہ سمجھدار ہوتا ہے. ایک دوے دیا سی روٹیاں کٹ لیں اللہ تبارک تعالیٰ کا ایپ کون کرتا ہے. لیکن یہ گل ایک دہریے نے سنی انہیں مسلمانوں آخیا تھی آدھے ہو اللہ جو کرتا ہے بہتر کرنا. ایڈا وڈا کوڑ کا درخت اندر اتنے پھل کتا لایا نکا جا. تربوز کی بیل کتنی کمزور ان ایڈا وزنی پھل لا چلے. یہ ہوں گل
بظاہر قائم کی ہے کہ تربوز لگنا چاہیے بوڑھنا بوڑھا پھل جڑا نے کمزور جی ول لگنا چاہیے ایک دن وہ دہ گیا بوڑھ کے تھلے ستا پہ وہ بوڑھ کا جڑا پھل وہ بگیا ان کی اکھ چ لگیا اٹھ کے دے جا کے مسلمان سچا اللہ جو کرتا رہتا جی ایڈا وا پھل ہے میرے اتنے ڈگتا میں تو مر جا اللہ نے صحیح کیتا جہاں کام اللہ کرتا ہے نا وہ صحیح کرتا ہے بادشاہ انگل وڈی پہ وزیر انہیں دسیا یار میری انگل وڈی بار وہ وزیر کو آتا ہے اللہ کا شکر اللہ جو کرتا بہتر بادشاہ نو یہ گل چنگی نہ لگی یہ افسوس نہیں کیتا کہ اے سب کو آخیا اللہ کا شکر ہے اللہ چنگا کیتا ہے بادشاہ نے حکم دیتا کہ مجھے لکھ دے میں شکار چلیا آن کے اندر فیصلہ کر بادشاہ جب ان حکم دیتا کہ میں جیل چ بھیج دیو ادو پھر آتا یاد آ تیرا شکر چنگا کہ تیرے میرے واسطے سب ہے کہ اللہ کرتا ہی چنگا ساری سمجھ آئے یا نہ اللہ چنگا ہی کرتا وہ بادشاہ کی انگلی بنی ہوئی ہے انہوں اتنے نیل جنگل چ آ گئے وہ سو گیا شیر آیا جب شیر آیا تو سنگتا رہے آئے بادشاہ نے یاد آ گئے پر درد کا سب آیا بعد شیر کسی بھی ماری ہوئی چیز نہیں کھانا انہیں جب ویچے تو زخمی یہ کوئی ہور مار گیا شیر بھی چھانٹ گیا انہیں کھاتا گیا بادشاہ سمجھ آ گئی یہ گل وزیر آ کے یاد آ چنگا کیتا مجھے ہوں سمجھ آئی ہے کہ اللہ چنگا ہی کیتا لیکن جب میں انہوں نے آخیا بھی جیل چل لے جا انہیں پھر آتا سی یا اللہ تیرا شکر تو چنگا کر بادشاہ شکار تو واپس گیا انہوں جیل چ بلا آنا یہ تو میرے پتا لگ گیا کہ اللہ نے چنگا کیتا جی میری انگلی وڈی میری جان بچ ادوں تو میں سمجھ لیا کہ بڑی تکلیف جب مینوں اللہ دکھایا تو ایڈی وڈی تکلیف تو بچ گئی یہ تکلیف تو کچھ بھی نہیں تو جب میں تینوں آخیا کہ جیل چ لے جاؤ تو ادو بھی آخر یاد آ تیرا شکر ہے تو چنگا کیتا یہ مطلب کی اس کا بادشاہ سلامت جی میں جیل چ نہ ہوں تو میں تیرے نال ہوں شیر تینوں تو زخمی ویگ کے چھٹ دینا میں کول ہونا پھر شیر مینو آ جانا اللہ کی ذات جو کام کرتی بہتر کرتی پر وہ ساری سمجھ چکر پایا شیخ صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں بیڑا یا جہاز سمندر جا رہا ہے
ਵਿੱਚ ਇੱਕ ਬੱਚਾ ਬੈਠਾ, ਉਹ ਬੱਚਾ ਰੋਵੇ ਡਰਦਾ। ਬਾਦਸ਼ਾਹ ਬੰਦਾ ਆਉਂਦਾ, ਜੇ ਅਗਰ ਹੁਕਮ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰਾ ਦੇ, ਉਸਨੂੰ ਤਿਆਰ ਕਰਾ ਦੇ। ਉਹਨੂੰ ਪਕੜਿਆ ਤੇ ਸਮੁੰਦਰ ਦੇ ਵਿੱਚ ਸਰ ਕਿਸੇ ਦੋਵੇਂ ਤਰ੍ਹਾਂ ਡੁੱਬੀਆਂ ਲੱਗੀਆਂ। ਫਿਰ ਉਹਨੂੰ ਕੱਢ ਲਿਆ, ਵਿੱਚ ਬੇੜੀ ਦੇ ਕੇ ਜਹਾਜ਼ 'ਤੇ ਬਿਠਾਇਆ। ਹੁਣ ਖਮੋਸ਼ ਹੋ ਕੇ ਬੈਠ ਗਿਆ। ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਇਹ ਕੀ ਦੁਸ਼ਤਾ ਤੋਂ ਵਰਤ ਗਿਆ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਕਿ ਬੰਦੇ ਦੀ ਫਿਤਰਤ ਹੈ, ਜਿੱਤਣ ਤੇ ਇਹ ਵੱਡੀ ਮੁਸੀਬਤ ਨਾ ਵੇਖੇ, ਇਹ ਨਿੱਕੀ ਮੁਸੀਬਤ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਡੀ ਵੱਡੀ ਸਮਝੀ। ਹੁਣ ਇਹ ਵੱਡੀ ਮੁਸੀਬਤ ਵੇਖ ਕੇ ਆਇਆ ਤੇ ਹੁਣ ਇਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਇਹ ਮੁਸੀਬਤ ਤਾਂ ਕੁਝ ਵੀ ਹੈ। ਇਨਸਾਨ ਤੈਨੂੰ ਕੋਈ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਆ, ਕੋਈ ਵੀ ਬਿਮਾਰੀ ਆ, ਇਹੋ ਸਮਝਿਆ ਇਹਦੇ ਵਿੱਚ ਮੇਰਾ ਫਾਇਦਾ ਕਹਿੰਦੇ ਨੂੰ ਹੋਇਆ। ਮਾਮੂਲੀ ਜਿਹਾ ਬੁਖਾਰ ਹੋਵੇ ਤੇ ਸਾਲ ਦੇ ਗੁਨਾਹ ਬੰਦੇ ਦੇ ਦਿਮਾਗ ਤੇ, ਜੇ ਜ਼ਿਆਦਾ ਤਕਲੀਫ ਹੋਵੇ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਫਾਇਦਾ ਹੁੰਦਾ, ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੁੰਦੇ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹੈ ਇਨਸਾਨ ਇੱਕ ਚੀਜ਼ ਤੂੰ ਪਸੰਦ ਕਰਦਾ, ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਉਹ ਤੁਹਾਡੇ ਲਈ ਅੱਛੀ ਨਾ ਹੋ। ਇੱਕ ਚੀਜ਼ ਤੂੰ ਤੁਮ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਹੋ ਸਕਦਾ ਉਹ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਅੱਛੀ। ਜਿਵੇਂ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਬਿਰਾਮ ਨੂੰ ਖੂਹ ਵਿੱਚ ਸੱਟਣ ਲੱਗੇ, ਉਹਦਾ ਦਿਲ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਦਾ ਇਰਾਦਾ ਹੈ ਵੀ ਖੂਹ ਵਿੱਚ ਸੱਟਣ ਨਾਲ ਇਹ ਮੈਨੂੰ ਹਿੱਕੇ ਦੀ ਤਲਵਾਰ ਮਾਰ ਕੇ ਕਤਲ ਕਰਦੇ ਨੇ, ਸ਼ਹੀਦ ਕਰਦੇ ਨੇ, ਉੱਥੇ ਤੈਨੂੰ ਤੜਫ ਤੜਫ ਕੇ ਮਰਾਂ, ਤਕਲੀਫ ਹੋਵੇ। ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਨੂੰ ਪਤਾ ਜਿਸ ਵਕਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਨੇ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਨਾ ਕਿ ਮੈਨੂੰ ਤੁਸੀਂ ਕਤਲ ਕਰ ਦਿਓ, ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿਓ, ਮੇਰਾ ਮਾਤਾ ਨਹੀਂ ਇਹਨੂੰ ਵਿੱਚ ਰੱਸੀ ਨਾਲ ਲਟਕਾ ਦਿਓ। ਸ਼ੇਰ ਦੀ ਹੁਕਮ ਦਿਲ ਵਿੱਚ ਖੁਦਾ ਨੇ ਰਹਿਣ ਪਾਇਆ, ਉਹ ਰੱਸੀ ਨਾਲ ਐਸਾ ਐਸਾ ਲਿਜਾਂਦਾ ਗਿਆ। ਲੇਕਿਨ ਬਿਰਾਮਾ ਨੇ ਤਲਵਾਰ ਮਾਰ ਕੇ ਤੂੰ ਰੱਸੀ ਕੱਟ ਛੱਡੀ, ਇਸੇ ਕੱਟ ਛੱਡੀ ਫਿਰ ਪਤਾ ਬੰਦਾ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਕਿਵੇਂ ਜਾਂਦਾ। ਲੇਕਿਨ ਇੱਕ ਦਾ ਫਾਸਲਾ ਤੈਅ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਜਬਰੀਲ ਅਮੀਨ ਨੂੰ ਭੇਜਿਆ ਕਿ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚੋਂ ਤਖ਼ਤ ਲੈ ਜਾ ਤੇ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਜਾਵਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉੱਤੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਇੱਕ ਵਾਰੀ ਜਬਰੀਲ ਅਮੀਨ ਤੋਂ ਪੁੱਛਿਆ, ਹੈ ਜਬਰਾਈਲ ਕਦੇ ਪੂਰੀ ਤਾਕਤ ਨਾਲ ਟੁੱਟੇ? ਆਪ ਨੇ ਰੱਦ ਕੀਤੀ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਕਿੰਨੀ ਕਦੋਂ ਕਦੋਂ? ਇੱਕ ਵਾਰੀ ਤਾਂ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਜਦੋਂ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨਮਰੂਦ ਨੇ ਚੀਖਾ ਵਿਸਾਇਆ, ਉਧਰੋਂ ਉਹਨੂੰ ਉਹ ਗੋਪੀਏ ਵਿੱਚ ਚੱਲ ਪਿਆ, ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਅੱਗ ਨੂੰ ਹਿੰਗਾਰ ਬਣਾ ਫੁੱਲ ਬਣਾ ਦੇ, ਇਹਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖ,
ابراہیم علیہ السلام جس وقت اسماعیل علیہ السلام ذبح کر رہے تھے، چھری تیار ہے، اسماعیل علیہ السلام کے ہاتھ پاؤں بچے، اللہ کی ذات نے حکم دیتا کہ جبریل جنت بھی تو دمبا لے جا، اس چھری دے آن تو پہلے اتنے دمبا پیا ہوئے تو اسماعیل نے بس ادو میں پوری طاقت نہ کھلے۔ دوسرا جب تھوڑا دند شہید ہوا، اللہ تعالیٰ میں نے فرمایا اے جبریل جلدی پہنچ، اگر خون کا قطرہ ایک زمین پہ گر گیا تو قیامت تک زمین سبزہ نہیں ہو۔ ادو تیسرا جب یوسف علیہ السلام براما پورے سجیا، یہ ایک اٹ دا ایرا یعنی ایک اٹ دا فاصلہ نہ طے کیتا، میں جنت وچ فخت لے کے چلا گیا۔ یوسف علیہ السلام اچان دے آن کے شہید کر، لیکن اللہ نے پتا کہ میں مصر کا بادشاہ کرنا، جو اللہ چاہتا ہے وہ بہتر ہو۔ کوئی بندہ اپنی غریبی کو لگتا ہوں غریب تو نہ کہتا، اللہ کہتا پھر اللہ جو کرتا وہ بہتر کرتا۔ فرعون بڑا نیک بنتا، جتنا کہ وہ دولت نہیں نا، بڑا نیک آ تہجد گزار، اس وجہ تو ہوئے سیٹ ملی جیڑا بادشاہ لبان گا ان فرعون آتا ہے مصر نا، جیڑا بھی بادشاہ بن گا فرعون آتا ہے۔ یہ غریب آ اتنے قانون کو جان جن کا دل کرتا جو مرضی ٹیکس لا دیتا، جو کسی کا دل کرتا وہ کرتا، انہیں کی کام کیتا ہے قبرستان جگ گیا۔ پانچ روپیے کے مردے کی دفنائی لگے گا، آ کر ایک دن کوئی افسر فوت ہوا، یہ سارا پانچ روپیے انہیں پکڑ کے فرعون کے کول لے گئے، جڑا وقت کا بادشاہ ان کے کول لے گئے، تینوں تھکان لایا، یہ ٹیکس تینوں پوچھ کے شروع کیا، ہوشیار بڑا ایسا کہ جی من تینوں ملنا چاہتا اور وسیلہ بنا، میں اگر کوئی بھی ہو جائے جرم کرا کہ بادشاہ پیشی ہو جائے، لے ہوں میری مراد پوری ہو گئی، ہوں بھی شک مجھے پتا شک نہیں ادھر محبت والے بندے میں پتا وزیر کام بھی چنگے کرے پہ اس مرن کے پیچھے ان بادشاہ لوگوں مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نفس مارا کم طرز فرعون نیس لے بورا اون مارا اون نیس، کسے بندے دا نفس فرعون تو گٹ نہیں، پر مجبوری یہ ہے کہ ساڈے کول کو سازو سامان ہے، ساڈے کو دند نہیں ہے، اسی تھی شکار چھٹی پیٹ اس بڈھے بیڑیے کی طرح۔ غریب تو ہے پر تین قیامت قبر پتہ لگنا بھی غریبی کے لیے نہیں،
میرے آقا نے فرمایا، عرض کیتی، یا اللہ جب تک میں غریب رہاں پھر زندہ رہاں تے غریباں وچ رہاں، جدو مینو موت آوے تے غریباں وچ آوے، جدو میں قیامت نوں اٹھایا جاواں تے غریباں وچ اٹھایا۔ ایک امیری ہوندی، ایک غریبی ہوندی، ایک تندرستی ہوندی، ایک بیماری ہوندی۔ بیماری کو ہم تو نہیں کرتے، اللہ ہی دینا ہے۔ اگر پھر کدے کسی بندے آ کے یا اگر میں بیمار ہو جاؤں، یہ تاں ہے تندرستی دے، دنیا واسطے بھی آ کے یا اگر تندرستی دے، لیکن کدے نہ سنیا ہو گئے گا یا اپنے تے دیکھ لگا کدے تو آ کے یا اگر میں بیمار ہو جاؤں۔ اسی بیماری کو پسند نہیں کرتے، بنائی اللہ ہے، تندرستی بھی اللہ بنائی، انہوں نے پسند کر دے۔ بیماری تندرستی کو پسند کرنے ہیں، بیماری کو پسند نہیں کرتے۔ تو جی کون جی ایک جائزہ بندہ لے، غریب بندہ زیادہ خدا کو یاد کرتا ہے یا امیر زیادہ؟ غریب تا اکثر یاد کرتے ہی نہ، گھر بچیاں واسطے کوئی چیز لینی ہے، کپڑا کوئی نہیں، دانا کوئی نہیں، کاروبار کوئی نہیں، اللہ کی پکار کرے گا۔ امیر تو یہ کرتا بھی ہے، آن کے ووٹاں کی کرتا ہے، اگے پچھلا کام دوست خدا کو زیادہ یاد کرتا ہے یا بیمار زیادہ ہے؟ بیمار زیادہ یاد کرتا ہے۔ ایک بندے حضرت سلیمان علیہ السلام نے عرض کی تھی، یا حضرت تسی اے پرندیاں دی بولیاں جانتے ہو، یہ کوئی حرف مینوں میں دسو، میں نہیں جانن لگا۔ سلیمان علیہ السلام فرمایا، بھائی جو کام بندیاں واسطے بہتر ہے وہ اللہ دس چھڈیا، یہ اللہ دس چھڈیا جس میں مر جانا، یہ نہیں دسیا کدوں مرنا، پتا نہیں چلا، لیکن یہ تو پتا نہ مر جانا، یہ بندے کے فائدے میں دنیا چ دل نہ لانی، کسی کا حق نہ کھانی، یہ محل ماڑیاں تو اتنے چھٹ جانا، کلو نفس نظر کر دوں گا، لیکن یہ نہیں دسیا کروں گا۔ اسی طرح ہی اگر بندے کے حق میں بہتر ہوں گا تو جانوروں کی بولیاں دس چڑھتا، وہ بندہ آدھا حضرت تھانوں بھی تو آدمی ہیں۔ میرا غصہ تو نبی تو نہیں نے جی، اللہ کو پوچھ کے مہربانی کرو، میں بھی بولیاں سمجھ جاؤں۔ سلیمان علیہ السلام نے جو وظیفہ دسے وہ یاد کرنے بولیاں سمجھنا، گھر روٹی کھانا پہ کڑی آئی ہے، نال بچے نے انہیں وہ بورے جی پائے ہوئے، کتا بھی دوڑ کے آ گیا، کڑی آ گئی ہے کتے نے، تو صبر والا جانور صبر کر، اج اپنے مالک کا اونٹ مر جانا تو وہ تو کھا لیں، یہ میرے بچے نے کھا، کتا بھی کھانٹ گیا، وہ روٹی کھانا آیا اٹھیا انہیں اونٹ نو ویچ چلی، یہ تو مر جانا، جب ویچیا جی گھر گیا ادھر جا کے اونٹ مر گیا، بڑا راضی کہ میں تو فائدہ ہو گیا،
ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ ਜੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਹੱਕ ਵਿੱਚ ਇਹ ਗੱਲ ਚੰਗੀ ਹੁੰਦੀ ਉਹਦਾ ਛੱਡ। ਦੂਸਰੇ ਦਿਨ ਫਿਰ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਮੰਜ਼ਰ ਬਣਿਆ, ਕੁੱਤਾ ਦੌੜ ਗਿਆ, ਮੁਰਗੀ ਆਉਂਦੀ ਹੈ, ਅੱਜ ਆਪਣੇ ਮਾਲਕ ਦਾ ਡੱਗਾ ਮਰ ਜਾਣ, ਉੱਥੋਂ ਖਾ ਲੈਣੀ ਇਹ ਮੇਰੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਖਾਣ, ਉਹ ਰੋਟੀ ਖਾ ਕੇ ਉੱਠ ਜਾ ਕੇ ਘੁੰਮੇ ਡੱਗਾ ਰੋਟੀ ਚ ਡੱਗਾ ਉੱਤੇ ਜਾ ਕੇ ਮਰ ਗਏ। ਤੀਸਰੀ ਵਾਰੀ ਮੁਰਗੀ ਆਈ, ਕੁੱਤਾ ਵੀ ਆਇਆ, ਮੁਰਗੀ ਆਉਂਦੀ ਗਏ, ਅੱਜ ਆਪਣੇ ਮਾਲਕ ਨੇ ਮਰ ਜਾਣਾ, ਉਹ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਸ਼ਾਇਦ ਪਕਾਵਣਗੇ, ਤੂੰ ਉੱਥੋਂ ਖਾ ਲੈ ਸਬਰ ਕਰ। ਜਿਸੇ ਉਹਨੇ ਸੁਣਿਆ ਮਾਲਕ ਮਰ ਗਿਆ, ਉਹ ਮੁਰਗੀ ਉੱਥੇ ਰਹਿ ਗਿਆ, ਖਾਣਾ ਉੱਥੇ ਰਹਿ ਗਿਆ, ਰੋਂਦਾ ਰੋਂਦਾ ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕੋਲ ਗਿਆ, ਯਾਰ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਬਚਾ, ਮੈਂ ਮਰ ਜਾਣਾ। ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮਾਇਆ ਮਰ ਤਾਂ ਸਾਰਿਆਂ ਜਾਣਾ, ਤੂੰ ਕਿਵੇਂ ਮਰ ਜਾਣਾ, ਤੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ? ਉਸ ਅੱਗੇ ਵੀ ਹਾਂ ਮੁਰਗੀ ਮੈਨੂੰ ਆਖਿਆ, ਊਂਠ ਮਰ ਜਾਣਾ ਉਹ ਵੀ ਮਰ ਗਿਆ, ਡੱਗਾ ਆ ਗਿਆ ਉਹ ਵੀ ਮਰ ਗਿਆ, ਹੁਣ ਮੁਰਗੀ ਨੇ ਆਖਿਆ ਸਾਡੇ ਮਾਲਕ ਨੇ ਮਰ। ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦੇ ਦਾ ਨੁਕਸਾਨ ਹੁੰਦਾ, ਅਗਰ ਬੰਦਾ ਸਮਝ ਜਾਵੇ ਕਿ ਇਹ ਮੇਰਾ ਨੁਕਸਾਨ ਜਿਹੜਾ ਹੋਇਆ ਇਹਦਾ ਫਾਇਦਾ ਕਿਤਨਾ, ਉਹ ਕਦੇ ਦੁੱਖ ਕਰੇ, ਤੂੰ ਉਹਨਾਂ ਦੋਵਾਂ ਚੀਜ਼ਾਂ ਦੀ ਕੀਮਤ ਇੱਕ ਦੀ ਕੀਮਤ ਦਾ ਸਦਕਾ ਦੇ ਆਉਂਦਾ ਜੀ, ਮੈਂ ਦੋਵਾਂ ਦਾ ਦੇਣਾ ਜੀ, ਕੁਝ ਭਲਾ ਕਿਸੇ ਦਾ ਡੱਗਾ ਮਰ ਗਿਆ ਮਰ ਮਰ ਗਿਆ, ਸਾਨੂੰ ਇਹ ਤਾਂ ਨਹੀਂ ਪਤਾ ਦੇ ਵਿੱਚ ਖੁਦਾ ਨੇ ਸਾਡੀ ਬਿਹਤਰੀ ਕਿਤਨੀ ਕੀਤੀ। ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਜੋ ਕਰਦਾ ਉਹ ਬਿਹਤਰੀ ਕਰਦਾ, ਆਪਣੇ ਬੰਦੇ ਨੂੰ ਉਹ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਇਹਨੂੰ ਦੁੱਖ ਆਉਣ, ਇਹਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਆਉਣ, ਲੇਕਿਨ ਕਦੇ ਕਦੇ ਉਸਤਾਦ ਆਪਣੇ ਸ਼ਾਗਿਰਦ ਨੂੰ ਮਾਰਦਾ, ਉਹਨੂੰ ਕੋਈ ਦੁਸ਼ਮਣੀ ਹੁੰਦੀ, ਮਾਂ ਮਾਰਦੀ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੋਈ ਦੁਸ਼ਮਣੀ ਹੁੰਦੀ, ਅਤੇ ਅੱਲਾ ਤੋਂ ਵੱਡਾ ਤਾਂ ਮਿਹਰਬਾਨ ਹੈ। ਜੇ ਉਹ ਕੋਈ ਤਕਲੀਫ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਦੇ ਦੇ, ਅੱਲਾ ਦਾ ਕੋਈ ਹੱਕ ਵੀ ਨਹੀਂ ਸਾਡੇ। ਐ ਅੱਲਾ ਅਸੀਂ ਤੇਰੇ ਸਿਵਾ ਕਿਹਦੇ ਕੋਲ ਹੋਈਏ? ਯਾਕੂਬ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਰੋ ਰੋ ਕੇ ਕਿਹੜੀ ਦੁਆ ਮੰਗਦੇ, ਅਸ਼ਕੂ ਬਸੀ ਬਹੁਤ ਅੱਲਾ, ਐ ਅੱਲਾ ਮੈਂ ਆਪਣੇ ਦੁੱਖ ਆਪਣੇ ਗਮ ਤੇਰੇ ਸਿਵਾ ਕਿਹਨੂੰ ਸੁਣਾ? ਐਵੇਂ ਮੁਸਲਮਾਨ ਹਮੇ ਇਹਦੇ ਗੁਨਾਹ ਦਾ ਅੱਲਾ ਬੁੱਤਾਂ ਦੇ ਮੰਨਣ ਨਾਲ ਬੇਸ਼ਕ ਸਾਨੂੰ ਮੰਗਣ ਦੀ ਜਾਚ ਨਹੀਂ, ਪਰ ਮੰਗਣੇ ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਕੋਲ, ਅਸੀਂ ਦਾਤ ਮੁਨਾਦ ਰਕਮ ਰੁੱਖਾਂ ਦੇ ਪੂਜਣ ਵਾਲੇ ਨਹੀਂ, ਅੱਗ ਦੇ ਪੂਜਣ ਵਾਲੇ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਉਸ ਵਾਹ ਦਾ ਹੋਰਾ ਸ਼ਰੀਕ ਦੇ ਪੂਜਣ। ਦੋ ਕੰਮ ਉਹ ਕਰਦਾ ਬਿਹਤਰ ਕਰਦਾ, ਔਰ ਇੱਕ ਬੰਦਾ ਮਰਨ ਉਹਦੀ ਬੀਵੀ ਬੱਚੇ ਰੋਮਣ ਲੱਗ ਪਿਤਰੀ ਤੌਰ 'ਤੇ ਗੱਲ ਰੋਮਣ ਲੱਗ ਪਿਆ, ਉਹ ਬੰਦਾ ਪੁੱਛਦਾ ਕਿਉਂ ਹੁੰਦੇ ਕੀ ਇਹ ਬੁਆਉਂਦਾ
ਕਿ ਬੱਚੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਬੀਵੀ ਆਉਂਦੀ ਹੈ, ਉੱਥੇ ਚੱਲੇ ਆ ਜਿੱਥੇ ਨਾ ਗੁਰਦਾਣਾ, ਨਾ ਪਾਣੀ, ਨਾ ਰੋਸ਼ਨੀ, ਨਾ ਉੱਥੇ ਇਨਸਾਨੀ ਸ਼ਕਲ ਇਸ ਤੋਂ ਬਿਲਕੁਲ। ਉਸ ਬੰਦੇ ਨੇ ਆਖਿਆ ਇਹ ਵੀ ਪਤਾ ਹੈ ਮੈਂ ਕਿਹੜੇ ਮਿਹਰਬਾਨ ਕੋਲ ਜਾਂਦਾ, ਉਹਦੇ ਜਿੰਨਾ ਮਿਹਰਬਾਨ ਕਿਤੋਂ ਹੋਣਾ। ਜੇ ਵੇਖਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਅਮਲਾਂ ਵੱਲੋਂ ਕੁਝ ਨਹੀਂ ਮੇਰੇ ਪੱਲੇ, ਜੇ ਵੇਖਾਂ ਮੈਂ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਵੱਲੋਂ ਪੱਲੇ ਪੱਲੇ, ਮਗਫਰਤ ਦਾਰ ਉਮੀਦ ਲੁਤਫੇ ਤੂੰ, ਜ਼ਾਂ ਕੇ ਖੁਦ ਫਰਮੂਦਾ ਏ ਲਾ ਤਕਨਾ ਏ ਅੱਲਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਮਗਫਰਤ ਦੀ ਉਮੀਦ ਤਾਂ ਹੀ ਰੱਖਣਾ। ਤੂੰ ਕੁਰਾਨ ਨੇ ਚਾਹ ਕੇ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਮੈਂ ਇਸ ਕਾਬਲ ਨਹੀਂ, ਬੇਸ਼ੱਕ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਕੁਝ ਮੰਗਦਾ ਤੇ ਮੂੰਹ ਵਿਖਾਉਣ ਦੇ ਕਾਬਲ ਵੀ ਨਹੀਂ, ਪਰ ਤੂੰ ਮੈਨੂੰ ਉਮੀਦ ਲਾ ਚੱਲੀ ਲਾ ਤਕਾ ਤੂੰ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਲਾ, ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਤੋਂ ਕਦੇ ਵੀ ਨਾ ਉਮੀਦ ਨਾ। ਕੁਰਬੇ ਕਿਆਮਤ ਦੋਸਤ ਅੱਜ ਅਸੀਂ ਸਫ਼ਰ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਆ, ਅੱਗੇ ਕੋਈ ਕੋਈ ਬੁਰਾ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਪੂਰੇ ਪਿੰਡ ਵਿੱਚ, ਪੂਰੇ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ, ਪੂਰੇ ਇਲਾਕੇ ਵਿੱਚ। ਹੁਣ ਚੰਗਾ ਲੱਭਣਾ ਮੁਸ਼ਕਲ ਹੋ ਗਿਆ ਕਿਸੇ ਵੀ ਪਿੰਡ ਗ੍ਰਾਮ ਦੇ, ਤੁਸੀਂ ਵਰਤ ਕੇ ਦੇਖੋ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਕੀ ਕਰੇ। ਤੇ ਜਿਹੜਾ ਕੋਈ ਬੰਦਾ ਸਹੀ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋਂ ਗੁਜ਼ਾਰਨੀ ਪਾਉਂਦੀ ਹੈ, ਕਿਹੜਾ ਔਖਾ ਕੀ ਉਹ ਸ਼ਕਲਾਂ ਬਣਾ ਲੈਂਦੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਧੋਖਾ ਦੇ, ਫਿਰ ਉਹ ਲੋਕ ਕਿਸੇ ਵਾਕਿਆ ਮੁਸਤਹਿਕ ਦੇ ਵੀ ਕੰਮ ਨਹੀਂ। ਇਮਾਮ ਗਜ਼ਾਲੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਠਾਕਾ ਕੁੱਟੜਾ ਹੋਇਆ ਅਤੇ ਰਸਤੇ ਵਿੱਚ ਉੜ ਕੇ ਜਾ ਰਿਹਾ, ਮਗਰੋਂ ਇੱਕ ਨੌਜਵਾਨ ਗੋੜੀ ਪਿਆ ਉਹਨੂੰ ਤਰਸ ਹੈ, ਉਹਨੂੰ ਕੌਣ ਤਰਸ ਹੈ? ਅੱਗੇ ਤਾਂ ਕੋਈ ਔਰਤ ਵੜ ਆਉਂਦੀ ਹੈ ਪਾਸੇ, ਕਿਤਨੇ ਲੋਕਾਂ ਨੇ ਬਾਜੀ ਬੱਚੀ ਮਾਂ ਜੀ ਅਗਾਂਹ ਜਾ ਸੀਟ ਖਾਲੀ ਕਰ ਜਾ। ਹੁਣ ਔਰਤਾਂ ਕਈਆਂ ਹੋਣ ਕੋਲ ਵਿੱਚ ਆਉਣ, ਸਾਡੀ ਇਹ ਨਹੀਂ ਯਾਦ ਵੀ ਅਸੀਂ ਇਹ ਗੱਲ ਕਰੀਏ। ਕਿਸੇ ਮਜ਼ਬੂਰ ਬੰਦੇ ਦੇ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਉਸ ਨੌਜਵਾਨ ਨੇ ਗੋੜੀ ਰੋਕੀ, ਬਾਬੇ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਉਸ ਕਿੱਥੇ ਜਾਣਾ, ਉਹ ਜਿਹਦੇ ਜਾਂਦਾ ਪਿਆ ਉਹਦਾ ਪਿੰਡ ਦੱਸਿਆ। ਉਹ ਨੌਜਵਾਨ ਆਉਂਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਆ ਜਾ, ਮੇਰੇ ਮਗਰ ਬਹਿ ਜਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਨਾਲ ਲੈ ਸਕਦਾ। ਉਹ ਆਉਂਦਾ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਅੱਗੇ ਬਿਠਾ, ਮੈਂ ਮਗਰ ਡਿੱਗ ਨਾ ਪਾ, ਮੈਂ ਕਮਜ਼ੋਰ ਹਾਂ। ਉਹ ਨੌਜਵਾਨ ਅੱਗੇ ਬਿਠਾ, ਇੱਕ ਠੱਗ ਇਹਨੇ ਆਪਣਾ ਇੱਕ ਪੈਰ ਜੁੱਤੀ ਦਾ ਲਗਾ ਦਿੱਤਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਅੱਗੇ ਕਰ, ਉਹਨੂੰ ਆਉਂਦਾ ਮੇਰੇ ਜੁੱਤੀ ਦਾ ਪੈਰ ਦੇ ਦਿੱਤਾ। ਉਸ ਆਖਿਆ ਠੀਕ ਹੈ ਤੂੰ ਇੱਥੇ ਗੜੀ ਗੋੜੀ ਲੋਕ ਮੈਂ ਲੈ ਆਉਂਦਾ। ਉਹ ਜੁੱਤੀ ਦੇ ਪੈਰ 'ਤੇ ਗਿਆ ਅਤੇ ਇਹਨੇ ਗੋੜੀ ਲਗਾ। ਉਹ ਨੌਜਵਾਨ ਆਉਂਦਾ ਹੈ, ਬਾਬਾ ਮੇਰੀ ਇੱਕ ਅਰਜ਼ ਸੁਣ ਲਾ, ਤੂੰ ਗੋੜੀ 'ਤੇ ਹੈ ਮੈਂ ਪੈਦਲ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਫੜ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਉਂਝ ਮੈਂ ਤੈਨੂੰ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਗੱਲ ਕਰਨਾ ਵੀ ਇਹ ਗੱਲ ਤੂੰ ਵੀ ਅਗਾਂਹ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾ ਦੱਸੀ,
تے میں بھی نہیں کسے نوں دساں ایسا نہ ہووے کہ کدے کسے واقع مستحق نوں کوئی نہ بٹھا یہ گل عام ہو گئی بھی انج کر کے دال آ گیا تے من لوگ کسے مجبور بندے نوں میں نہیں بٹھاں کہ یار گل نہ کریں جان میرا ہو گیا میں نہیں کرنا ہوں دوستو کوئی سودا لے کے آؤ باہیں صحیح لے آؤ گے انسان یقین ہوگا کہ صحیح ہوگا پیسے وہ صحیح لے ہونے کے پتا ہے سن ہوں کوئی اچھا بندہ بھی ہے نا غلط کام اتنے ہو گئے ہیں اچھیاں تمیز نہیں رہے قربِ قیامت ہے قیامت نیڑے آ گئی میرے آقا بڑا عرصہ ہو گیا دنیا کو گئے جتنا کی ڈیوٹی ہے میرے آقا نے فرمایا میرے پاس نبی کو نہیں ہونا کہ ولی ہوتے رہن گے بنی اسرائیل سے دنیا جیسا کام کرنا ہونا کیڑیاں گلیاں تو جاننا بھلا دیکھ اسے پیشے تھے داڑی رکھنے کتنا خرچہ ہو مناوڑ
مانتے مسلمان کتنے بھی مسلمانی تیری کدے تو ہوں اجازت سلطان کئی بچ بندے وہ بیٹھے نے جنہیں وہ بندے ویکھے ہیں جہاں بھی آتے ہیں یہ بڑی وڈی حد ہوتی ہے مسلمان کی میری کسی داڑی من لگا جب وقت گزر میرا ایک رشتہ دار وہ میرا مرید بھی ہو داڑی لگ لی جیسے مرن لگا انہیں پتر مائی کو لے کے آ گئے داڑی بدی ہوئی منا لبر بڑی سونا بندہ لگتا داڑی جانے سے جانا جدو قبر ججا سنتوں ہم خاصے تو ان ویڑیا کے پچتا سے تو نیکی کما مینو عورتوں بندیا دسیا بکری تو مگر بھیڑیا بکری درتی درتی بھی مگر دیکھتے بکری وہ نوہ دی میرے یہاں تو وارسا آ جائے تیرا کو وارس ہے وہ وارس آنا ہے جو وارس آ جاتے وہ گھر بنے وہ ڈم نوانے آ گئے تو نہ بھیڑیے نو مار چلے بکری نو کٹ وارس آنا بکری اتنی اصلیت بھی نہیں پر یہ مان ہے سارے وارس جو وارس آتے ہیں وہ تو بنے کر پتا تو لگے کہ وارس والے پیرا کا دہڑی کا نفس تو ماں کا نارا کوئی گل پوری تیری ہوتی نہیں شکوا تیرا پیر پیر سو جو ترت مراد دے پیر سو جو ترت مراد دے مرید سو جو وچ فرمان مرید بنے گا تو پیر ہوئے گا ایک مرید ہوں گا مراد وہ تو سکیں گے تھے اس دن یہ تو سانی گے تھے تو میں بڑھے گا کسے مراد واسطے مرید ہوئے شادی نہیں پی ہوں دعا کرو گی یہ مراد ہے شادی ہوں جی شادی ہو گئی تو پھر بھی اس کو نہیں آنا جی نہ ہوئی پھر یہ ہے مراد کا مراد وہ ہے نفس کا مراد ہر بندہ پیر کا مراد اللہ اللہ وہ تھوڑے وہ انہوں نے نشانی کی انہوں نے نشانی یہ ہے مردہ بدست غسال مولانا رحمۃ اللہ فرماتے ہیں جی میں مردہ نوالا نال دے ہاتھ لے کدے مردے ہاتھ ہے یہ پانی ٹھنڈا ہے یہ پانی گرم میری عرق سکی رہے میرا گوڈا سکا رہے مردہ مردہ
ਇੰਜ ਮੁਰੀਦ ਹੋ ਹੁੰਦਾ ਜੇ ਪੀਰ ਆਖੇ ਨਾ ਰਾਤੀ ਦਿਨ ਨੇ ਉਹ ਵੇਖਦਾ ਪਿਆ ਵੀ ਰਾਤ ਆਪਣਾ ਕਸੂਰ ਕੱਢੇ ਅੱਖਾਂ ਜਿਵੇਂ ਖਾਜਾ ਮੁਜੱਦਿਦ ਚਿਸ਼ਤੀ ਪੀਰ ਆ ਗਿਆ ਬੜਾ ਹਨੇਰਾ ਹੋ ਗਿਆ ਖਾਜਾ ਮੁਜੱਦਿਦ ਚਿਸ਼ਤੀ ਉੱਤੇ ਉਹਨਾਂ ਦੀਵਾ ਪਾੜ ਕੇ ਵਿੱਚ ਰੱਖ ਮੀਰ ਸਾਰੇ ਹੱਸਣ ਲੱਗ ਪੁੱਛਦੇ ਨੇ ਮਸਤਾਨਿਆ ਉਹ ਭਲਾ ਪੀਰ ਤਾਂ ਕਿਸੇ ਲੈ ਤੈਨੂੰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਕਸੂਰ ਹੁੰਦਾ ਪਿਆ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਦਾ ਕਸੂਰ ਹੋ ਸਕਦਾ ਮੇਰੇ ਪੀਰ ਦੀ ਜ਼ਬਾਨ ਨੇ ਇਮਾਮ ਮੁਜਾਹਿਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੁਰੀਦ ਲਾ ਯੁਰੀਦ ਮੁਰੀਦ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਸ ਦਾ ਆਪਣਾ ਇਰਾਦਾ ਹੀ ਨਹੀਂ ਇਹ ਗੱਲਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਮੁਰੀਦ ਹੋਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਾਣੀ ਪੀ ਲਈਏ ਪੁਣਕ ਮੁਰਸ਼ਿਦ ਪਕੜੀਏ ਚੁਣਕ ਕਿਹੜੀ ਕਾਲ ਪਈ ਹੋਈ ਹੈ ਤੈਨੂੰ ਕਿਸੇ ਮੁਰੀਦ ਤਰੀਫ ਕਰ ਛੱਡੀ ਤਾਂ ਤੂੰ ਮੁਰੀਦ ਹੋਵੇ ਆਪ ਪਰ ਜਿਤਨੀ ਮਾਰੀ ਮਰਜ਼ੀ ਸੇ ਤਸੱਲੀ ਹੋਵੇ ਫਿਰ ਇੰਝ ਦੀ ਤਸੱਲੀ ਤੈਨੂੰ ਹੋ ਜਾਵੇ ਕਿ ਹੁਣ ਕੋਈ ਮੇਰਾ ਇਮਾਨ ਖਰਾਬ ਕਰਨਾ ਚਾਹੇ ਨਾ ਤਾਂ ਮੈਂ ਪੱਕਾ ਫਿਰ ਬੈਠ ਕਰ ਉਹ ਬੈਠ ਹੋ ਗਏ ਹਮ ਬੈਠ ਹੋ ਗਏ ਉਹ ਬੈਠ ਹੋ ਗਏ ਤਾਂ ਮੈਂ ਵੀ ਹੋ ਗਿਆ ਇਹ ਠੀਕ ਹੋ ਜਾਂਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਇੱਕ ਆਦਮੀ ਦੀ ਇੱਕ ਕਾਲੀ ਇਹ ਆਏ ਆਉਂਦੇ ਨੇ ਤੁਸੀਂ ਮੁਰੀਦ ਹੋਣਾ ਹੈ ਮੈਂ ਆਖਿਆ ਯਾਰ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਜਾਣਦੇ ਹੀ ਨਹੀਂ ਔਰ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣਾ ਤਾਰਫ ਕਰ ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਜਾਣਦੇ ਹੀ ਨਹੀਂ ਕਿਉਂ ਮੁਰੀਦ ਹੋ ਕੱਲ ਨੂੰ ਕੋਈ ਤੁਹਾਨੂੰ ਆਖੇਗਾ ਪੀਰ ਤੁਹਾਡਾ ਸ਼ਰਾਬ ਪੀਂਦਾ ਤਾਂ ਫਿਰ ਇਹ ਹੁੰਦਾ ਹੈ ਭਰਿਆ ਉਸਦਾ ਜਾਣੀ ਦਿਸਦਾ ਤੋੜ ਚੜ੍ਹ ਪੀਰ ਮਿੱਠਾ ਨੇ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ ਲੋਕਾਂ ਮਗਰ ਹਿਜਨ ਸ਼ੈਤਾਨ ਹੈ ਮੇਰੇ ਫਕੀਰਾਂ ਮਗਰ 18-18 ਸ਼ੈਤਾਨ ਇਹਨਾਂ ਕੋਲ ਦੌਲਤ ਜੂ ਇਹ ਤਾਂ ਦੂਰੋਂ ਹੀ ਮਲੂਮ ਹੁੰਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਬਜ਼ੁਰਗ ਆਦਿ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਸਾਰਿਆਂ ਪੀਰਾਂ ਦੇ ਸਿਰ ਤੇ ਪਗੜੀ ਹੁੰਦੀ ਸਾਰਿਆਂ ਪੀਰਾਂ ਦੀ ਦਾੜੀ ਹੁੰਦੀ ਤੇਰੀ ਤੇ ਮੇਰੀ ਦਾੜੀ ਸਾਨੂੰ ਪੱਗ ਕਿੱਥੋਂ ਨਸੀਬ ਹੱਕ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਦ ਮੁਰੀਦ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਪੀਰ ਦੇ ਕਹਿ ਦਿੰਦਾ ਮੁਰੀਦ ਹੋਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਚੁਣੇ ਪਰਖੇ ਵੇਖੇ ਜਿਸੇ ਤਸੱਲੀ ਹੋ ਜਾਵੇ ਇਹ ਵੇਖਦਾ ਕਿ ਮੇਰੇ ਪੀਰ ਦੁਆ ਮੰਗੀ ਮੈਨੂੰ ਵੀਜ਼ਾ ਮਿਲ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਕਿਉਂ ਵਿਖਾਉਣਗੇ ਤੈਨੂੰ ਆਪਣੀ ਕਰਾਂ ਚੱਲ ਭੁੱਲਿਆ ਚੱਲ ਉੱਥੇ ਵਸੀਏ ਜਿੱਥੇ ਮੋਮਣ ਅਕਲ ਦੇ ਅੰਨੇ ਨਾ ਕੋਈ ਸਾਡੀ ਜ਼ਾਤ ਪਹਿਚਾਣੇ ਨਾ ਕੋਈ ਸਾਨੂੰ ਮੰਨੇ ਇੱਕ ਬੰਦਾ ਇੱਥੇ ਉੱਠ ਕੇ ਆਪਣਾ ਗੁਨਾਹ ਦੱਸੋ ਦੱਸੋ ਸਾਨੂੰ ਪਤਾ ਯਾਰ ਇੱਜ਼ਤ 'ਚ ਫਰਕ ਪੈ ਜਾਵੇ ਵਧੀ ਆਪਣੀ ਕਰਾਮਤ ਇੰਝ ਜਗਾਉਂਦਾ ਜਿਵੇਂ ਅਸੀਂ ਆਪਣਾ ਗੁਨਾਹ ਵਲੀ ਦੀ ਕਰਾਮਤ ਜ਼ਹਿਰ ਹੋ ਜਾਵੇ ਉਹਦੀ ਮੰਜ਼ਲ 'ਚ ਫਰਕ ਪੈ ਜਾਵੇ ਉਸ ਬੰਦਿਆਂ ਕੋਲ ਪਹੁੰਚ ਜਾਣਾ ਉਹ ਤਾਂ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰਾ ਅੱਲਾ ਨਾਲ ਰਾਬਤਾ ਸਹੀ ਰਹੇ ਆਪਣਾ ਯੁੱਗਾ ਵਸੇ ਕੋਈ ਰੋਵੇ ਜਾਂ ਕੋਈ ਹੱਸੇ ਆਪਣਾ ਰਾਬਤਾ ਖੁਦਾ ਨਾਲ ਸਹੀ ਰਹੇ ਇਸ ਉਮਰ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਸ਼ੌਕ ਕਿ ਖੁਦਾ ਦਾ ਇਨਾਮ ਤੁਹਾਡੀ ਉਮਰ ਦੇ ਲੋਕ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਮੋੜਾਂ 'ਤੇ ਨਸ਼ਈਆਂ ਕੋਲ ਬੈਠੇ ਜੇ ਤੁਸੀਂ ਉਸ ਬੱਚੇ ਤੋਂ ਗੋਤੇ ਖਾਓ ਨਾ ਕਿਦਾਂ
پھر قدر ہو جائے گی داڑھی کی شاید پگڑی کی شاید. اللہ کا شکر ادا کرو میرے واسطے دعا کرو تو میں شکر ادا کروں. جیڑا میں تھانو مانا نا یہ مطلب یہ نہیں کہ بس میں تو سنا لینا ہونا تھی یہ نہ سمجھو اسے سونے نہ مٹ عمل کر زیادہ ذمہ داری جیڑا سنا ہے اگر وہ عمل کرے گا تو اگر لوگوں کا اثر پڑے گا. اگر وہ خود عمل نہیں کرتا وہ اپنا علم جاڑتا ہے کتاب فلانی صفا فلانا سطر فلانا انہوں کو پیپر دینا جڑے بیٹھے نے انہوں کو پیپر دینا سانو تو یہ دسو یہ گناہ کیوں چھوٹ اللہ اللہ پریشانیاں کیوں گزرنی اللہ روزی خدا کیوں دینی اللہ کاروبار تو روزی نہیں میرے تو دیہی میں پتا نہیں کتنے فون بار لوگ نے کتنے جی بڑے کام گائے کاروبار ہی میرے کول بیٹھے ہوتے ہیں بندے میں انہوں نے سنا بے ویکو رازت کا اتنے بھی یہی ہوئی یار نا جا پاکستان لیکن میرے کہا چاہ ہے بیوی بچے اج میاں بیوی آئے انہوں کو پڑھا دیں اگر میری چھٹی دس دیں سرکا مسوار بکا
چاہ میں عادت نہ بنا، چاہ میں عادت نہ بنا. ایک بزرگ فرماتے ہیں مسلمانوں دوزخ میں پانی ابڑیا ہے، تسی دنیا میں پانی ابڑیا کیوں لگتا ہے؟ پان کھانا کو بزرگ لگتا عورتوں ہے پیشاب رستے ہوتا ہے، پہلے منہ رستے ہوتا کہ گندیاں عادت اصل پا رہی ہیں جڑے دہڑی مناو کے پیسے سکا کے پیسے پان کے پیسے جی بیوی بچیاں سے خرچ کرے ہیں صدقے نال زیادہ سواب شیطان نہیں کرن دے، انہوں پتا ہے میرا دشمن انہاں دے باپ دی خاطر میں جنت چ کٹیا گیا کما کما کے ساری دولت اپنے ہاتھوں میں وہ ویر لیتا پہ سارے باپ پڑا سارے کو جڑے بچے سنکاں پیتے چھڑ دے ایڈا اوکھا کام کوئی نہیں بولیا دل کا کی سمجھاؤنا ادھر پٹنا ادھر لا چاند بندہ چلا گیا زمین گلیاں چلا لیا سکتا نہیں چڑھ سکتے گنا کرنا پریشانی
ٹوپی بن کے رہا تھا جنگ بدر دے لے. فرشتے آئے پگڑیاں ٹوپیاں بنیا سوابا لڑتے پے سوابا رل کے کافر نہ لڑتے پے کسی جنگ فتح ہوئی سوابا کلام پوچھتے ہیں یا رسول اللہ وہ نوجوان جی لڑکے ہیں پگڑیاں ٹوپیاں وہ کون ہیں؟ آپ نے فرمایا وہ فرشتے. یہ جڑے بچے پگڑیاں ٹوپیاں یہ دبے لباس انہوں فرشتے اگے عورت چار چار گھڑے سر طرف پانی دے ہوں پرنا سر تارا پھر اس وغا نکل گئی پھر وال بھی بارے رکھنے مسلمانوں کی شکل کی نہیں ہوتی. میرے آقا نے فرمایا میرے سوابا ایک قوم کلی ٹوپی رکھ دیے ایک قوم کلی پگ رکھ دیے اسی انہوں کی مخالفت کرو. پگ کلی کون رکھتے ہیں؟ یہودی. ٹوپی کلی کون رکھتے ہیں؟ عیسائی. میرے پیر سونا سے فرما دیا
جنت کہڑی شکل لے کے جا رہا ہے؟ بندے کی شکل لے کے جا رہا ہے. دستبقا دل پائیا ہاتھ کار کی طرف دل پرور دی گل ہاتھ نہ کام کرو زبان گلا کرو پیروں کا سفر کرو لیکن دل سنیا سخن گئی خود رکھیا اصا چیت مولا بل لایا مرن تو پہلے جڑے مر گئے باہو کا مطلب جسے پتا مر جاتا ہے تو شریف بھی مان کے کمرا دینا میرے پیر صاحب مدین فقیرو یہ کدے جیوندے جیوندے مر جاؤ تو دنیا سرا سے تھان چک جی کوئی ستے گند تے کوڑا وانگ اروڑی رہی اروڑی ہوتی گل کیوں سر جیم جیوندے جی مر رہنا ہوگی تو فقیر پیے فقیر دل فکرائی کا جینا وہ سیلوفی سلیم وہ فقیر جی اللہ کے رستے قیدی ہو گئے جن دنیا دار کسی باپ کو آج جمعہ پڑھا گئے آج فلانی تھان سے چلسا ہے وہ اگواں کا ٹینک فقیر وہ ہوتا ہے جنہوں کوئی آ کے آ دنیا کا کام کریے اندر موجود ہے جیسے ٹینک لے فکر لذیم وہ صرف اسیر کیتے گئے نے قیدی ہو گئے نے اللہ کے رستے وہ فقیر انہوں کو دو نفس تو منظر آ گئی بیوی بچے انہوں کو بھی ہیں سپر دم لتو مارے بے شرا تو دم نہیں سا دے کم بے شرا انہیں ہر چیز تو بعد سپرد کی ہوں گی حضرت نہیں کرم اللہ باج ہو جسے نے آپ کہا حضرت اسے تو متوقع ہو اپنے بچوں واسطے کچھ کما لو آپ نے فرمایا کہ جی خدا اپنے دشمنوں کو روزی دے لگا نہیں ملتا اپنے دوستوں کی مدد لے میں اپنی اولاد اللہ کا دوست بنا روزے کا فکر کر سانوں تو وہ فکر ہوتا یار بچوں کا کی بنے بچوں کا کی بنے جی اللہ تعالیٰ جی نے میں تین پایا روزی دے غم کو قتل نہ کر بچے سایا کرا چل ہو گئے بہتے پاٹ کے چوکھا بچے دو ہی اچھے یہ کسی نبی کا کون ساڈے نبی نے کی فرمایا میری امت نو بتاؤ ساڈے کو دین ہی نکل گیا کئی بندے میں ویکنے کرن جو کچھ بھی کچھ نہیں اڑا نہیں زیادہ ہے لیکن خدا روزی بھی زیادہ ہے روزی کرن تے نہیں نا روزی علم تے نہیں روزی زمینہ تے نہیں روزی عقل تے بھی نہیں بڑے بڑے میں ڈاندے ویکے شاہ سوار شہانے اور بے وقوفان میں نوکر ویکے عقل مند سے جتنا روزی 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 کرنا جی اتنا کدے رازق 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 کرے روزی تیرے مگر یہ ذکر کرو دادا صاحب فرما دے نے کوئی کام نہ کر جا جنگل چیز یہ ذکر کرتا دنیا کما کما کے اتنے لیا چتر یہ وظیفہ روزی کھچتا ہے جی مقناطیس ہوئے جتنے بزرگ ہوئے یہ ذکر الف اللہ چمبے کی ڈوبتی مرشد من میرے چلائی سلطان پر یہ وظیفہ پہلے سارے مریضوں نے دسیا کسی خاص حضرت سلطان پاؤ نے فرمایا
ਅਲਫ ਅੱਲਾ ਚਰਮੇ ਦੀ ਬੂਟੀ ਮੁਕਦ ਮਨ ਸਾਡੇ ਵਿੱਚ ਲਾਈ ਮਨ ਮੇਰੇ ਆਪਣੇ ਪੀਰਾਂ ਨੂੰ ਦਿਓ ਬੱਕਰੇ ਛਤਰੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿਓ ਮੇਰਾ ਪੀਰ ਕਮਾਉਂਦਾ ਫੈਜ ਤਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਲਓ ਮੈਂ ਕਿਤਨਾ ਖਾ ਜਾਂਦਾ ਉਸ ਇੱਕ ਪਲੇਟ ਵੀ ਖਾ ਲਿਆ 15 ਰੁਪਈਆਂ ਦੀ ਇਹਦੇ ਜਿਹੜੀਆਂ ਬੋਟੀਆਂ ਤੇ ਜੇ ਲੱਖ ਬੰਦਾ ਹੋਵੇ ਉਹ ਇਹ ਚੀਜ਼ ਵੇਖ ਕੇ ਮੁਤਾਸਰ ਹੋ ਇੱਕ ਬੰਦਾ ਆਪਣੇ ਘੇਰ ਲੈਣ ਚੱਲਦੀ ਉਹ ਉੱਥੇ ਮੇਰੇ ਪੀਰ ਦੀ ਤਰੀਫ ਸੁਣੀ ਮੇਰੇ ਕੋਲ ਉਹ ਸੁਣੀ ਆ ਮੁੜੋ ਇਹ ਸਿੱਖਿਆ ਉਹ ਫਿਰ ਮੈਂ ਨਾਲ ਆਦਰ ਸਾਹਿਬ ਬੈਠੇ ਰਹੇ ਮਸੀਤੇ ਬੈਠੇ ਰਹੇ ਥੱਲੇ ਬੈਠੇ ਰਹੇ ਉਹ ਵੀ ਥੱਲੇ ਬੈਠੇ ਰਹੇ ਸਮਝ ਆਵੇ ਕਿ ਸਾਡੇ
بچی تم اپنی بچی نو دینا تو گھٹ کرنا کوئی بھی گھٹ نہیں کرنا مٹی تو پھر بھی ایک خیال آیا
یہ ذکر کرو، نماز پانچ وقت پڑھو، یہ جڑے مرید ہوئے انہوں کا پڑھا سکتا، جڑے مرید نہیں ہوئے یہ میرے پیر کی سخاوت، میرے کو پڑھا آپ نے کی کدوں کا مرید ہوا آپ نے، یہ ہوں تھوڑے دن کر کے دیکھ رہے ہیں، فیصلہ تیرے ہاتھ میں چلے گا، تو آپ دسنا گا کہ پاور ہاؤس وڈا رہتے ہیں پورے پنڈ بندہ پینے والے معمولی گل، حکا کو نہیں پیتا، سگریٹ کو نہیں پیتا، با جماعت سارا پنڈ نماز پڑھتا ہے، ایک معمولی گل ہے، ایک گھر بھی خاص پورا سیالکوٹ پہ ہے، جتنے جسے تیرا واسطہ ہے نظر رکھے، سگریٹ بھی کو نہ پیتا، داڑھی کو نہ منوتا، اذان آکا سگریٹ پی کو پان کو نسوار کو جدو اذان ہوں گی اور جدو سیتے ہم چھڑ چلا تے فقیر کوئی نہیں آیا اسی اور پھر چاہ پہنے پر وہ دو تکبیر ہوں گے وہ دکان دار جو ہے وہ چھٹ کے دے دوڑ پہ نماز نہ پڑھنا اساں نماز کا ہی پیسے تو لے لے تکبیر اولا جا رہی ہے پیسے رکھ دیا ہے تکبیر اولا جا رہی ہے تکبیر اولا میرے آقا کے زمانے میں ایک صحابی نے آن کے عرض کی تھی یا رسول اللہ میرا بڑے نقصان ہو گیا بڑے نقصان بڑے نقصان میرے آقا نے پوچھا یہ نقصان ہوا ہے آندا جی میرے دا رس خون تھا تو دولت دے لتے حضور نے فرمایا میں سمجھا تکبیر اللہ فوت دنیا کا نقصان دس روپیے بھی دے دو کمنٹ تو تم پریشان ہو ایک سال ایک کروڑ کا آ جائے کروڑا کا ارباں کا یہ سڑکے میں ضائع ہوتے ہیں گاڑیوں کے گاڑیاں کے بڑیاں فیصلہ ہوتے ہیں